جے یو آئی ءَ پی بی 45 ءَ ری پولنگ ءِ آسرانی بدل کنگ ءِ ہلاپ الیکشن کمیشن ءَ چہ رجوع کتگ۔ جے یو آئی ءِ امیدوار میر عثمان برکانی ءَ سینئر قانوندان سینیٹر کامران مرتضی ءِ وسیلہ ءَ کمیشن ءَ کیس دائر کتگ۔ سبی ءَ گوستگیں 22 روچ ءَ انٹرنیٹ ءِ بندش ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ مہلوک ءِ ہزاراں کلدار ءِ پیکج زوال بوگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ انٹرنیٹ بندش ءِ سبب ءَ نودربراں ہوار بیپاری مردم لس جنجالانی آماچ اَنت۔ آل پاکستان ایران ترپال اینڈ یکچال یونین ءِ نیمگ ءَ چہ این ایل سی تفتان گیٹ ءِ دیما وتی درائیں ڈرائیورز ءُ ایدگہ ٹرانسپورٹ رہشونانی پجی ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پاکستان سرکار ٹیکس دیگ ءَ ابید گاڑیاں این ایل سی، ایف سی ءُ کسٹم واکدار داریت ءُ پریشان کنت۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن حب ریور روڈ ءَ شارجہ مال ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ دو مردم بیران۔ چیپا بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ بیران بوتگیں دوئیں مردم موٹر سائیکل ءَ سوار بیتگاں کہ گاڑی ءَ جتگاں۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ آپ ءِ تنگی ءُ لین ءِ بے جاری لوڈ شیڈنگ ءِ ہلاپ حب ریور روڈ ءِ سرا مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی ءِ سبب ءَ کش برے دمگ ٹریفک ءِ واستہ بند بیتگ۔ پولیس ءَ گوں زہرشانی کنوکاں سوبمندی گپ ءُ تران بوتگ۔ چریشی ءَ پد زہرشانی ہلاس کنگ بیتگ۔ نواب شاہ ءَ گیس ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت گیس ءِ تنگی ءِ سبب ءَ سھب ءَ اسکول ءَ روکیں چک ابید ناشتہ ءَ اسکول ءَ رواں۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ایل پی جی کارمرز کنگ ءَ لاچار اِنت۔ ایل پی جی ءِ نیاد ہم آزمان ءِ سرا۔ سانگھڑ ءَ مرگ ءِ گوشت ءِ نہاداں مزنیں کساس ءَ گیشی بوتگ۔ چیزے روچ پیش 500 کلدار ءِ سیر بھا بیوکیں مرگ ءِ گوشت نوں 650 کلدار ءَ بھا بوگ ءَ اِنت۔ مہلوک ءَ انتظامیہ ءَ چہ لوٹ کتگ کہ مرگ ءِ گوشتانی نہاد کم کنگ بہ باں۔ سیہون شریف ءَ او جی ڈی ایل کمپنی ءِ مین گیٹ ءِ دیما رند برادری ءِ نیمگ ءَ زہرشانی برجاہ اِنت۔ سیہون لال باغ ءِ نزیک ءَ کمپنی گیٹ ءِ دیما کمپنی ءِ ناانصافی ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوگ ءَ اِنت۔ زہرشانی کنوکاں گوشتگ، داں وہدے مئے لوٹ منگ نہ باں، زہرشانی ءَ برجاہ داریں۔ نوکیں سال ءَ ہم شہداد کوٹ ءِ جاور ہال بدل نہ بوتگاں۔ شہر ءِ جاور ہما رنگ ءَ اَنت۔ گٹر ءِ لیگاریں آپ دگانی سرا تالان اَنت۔ شہر ءِ صفائی ءُ براہداری ءِ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ انتظامیہ ءُ دمگ ءِ گچین بوتگیں جاگیر بیگواہ اَنت۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، لین ءِ نہاداں 10 ءَ بگر 12 کلدار یک یونٹ کم کت کنیں۔ I am F ءَ گوں کیپٹو پاور پلانٹ ءِ سرا گپ کنگ بیتگ۔ کیپٹو پاور پلانٹس ءِ معاملہ ہلاس بوگ ءَ اِنت۔ واہش اِنت کہ لین ءِ ریٹ 50 کلدار کم بہ بیت۔ بنجاہی وزیر ءَ گوشتگ، باکس ءِ ہشت پلانٹ ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ گیش 16 پلانٹ ءِ دوبر چاری ءَ کنیں۔ سپریم کورٹ ءَ 26می آئینی ترمیم ءِ ہلاپ جم داتگیں درخواستانی بابت ءَ نوکیں درخواست جم دیگ بیتگ۔ لاہور ہائی کورٹ ءَ بار ءَ فل کورٹ جوڑ کتگیں درخواست داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ، 26می آئینی ترمیم باز ارزشت داریت۔ آیوکیں مالی سال ءِ بنجاہی بجٹ جون ءِ اولی ہپتگ ءَ پیش کنگ ءِ تجویز پیش کنگ بیتگ۔ مراسلہ ءَ درستیں بجٹ دستاویزات مئی 2025 ءِ گڈسر داں گڈی شکل دیگ ءِ تجویز ہم دیگ بیتگ۔ کراچی ءِ دمگ ملیر رزاق آباد ڈگری کالج ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ فیس سینٹر ءَ بدنظمی بوتگ۔ سینٹر ءِ عملہ ءِ نیمگ ءَ چہ زالبول لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ لٹ ءُ کٹ ءِ سبب ءَ پیریں بلک سیڑھی ءَ چہ کپتگ ءُ ٹپی بوتگ۔ آ کہ بے ہوشیں جاوراں نادراہ جاہ ءَ سر کنگ بیتگ۔ چشکہ ویل ءِ ہلاپ زالبولاں زہرشانی درشان کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سینئر وکیل لطیف کھوسہ ءَ در ملک ءَ روگ ءِ اجازت داتگ۔ جسٹس محسن اختر کیانی ءَ لطیف کھوسہ ءِ ای سی ایل ءَ چہ نام کشگ ءِ درخواست گوش داشتگ۔ سردار لطیف کھوسہ ءِ وکیل آمید گس ءَ پیش بیتگ۔ سرکار ءِ وکیل ءَ گوشتگ، لطیف کھوسہ ءِ نام ای سی ایل ءَ چہ در کنگ بہ بیت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ، ملک معاشی مھکمی ءِ نیمگ ءَ گام جنگ ءَ اِنت۔ نواز شریف ءِ حکومت ءَ پد یک رندے واتر وشی ءِ ہال رسگ ءَ اِنت۔ لائیو اسٹاک اسکیم حاصل کنوکیں دو زالبول ہم ہوار اَنت۔ مہلوک ءَ لائیو اسٹاک ءِ ثمر رسگ ءَ اِنت۔ لائیو اسٹاک کارڈ ءِ پروگرام منی دل ءَ باز نزیک اِنت۔ اسٹیٹ بینک ءِ گورنر جمیل احمد خان ءَ گوشتگ، رؤکیں مالی سال ءَ کم ءَ چہ کم 35 ارب ڈالر ترسیلات رسی، 8 ارب ڈالر وام ادا کنگ بیتگ اَنت۔ ڈھائی سال ءَ درملکی وام ءَ ہچ وڑیں گیشی نہ بوتگ۔ نجی پڑ ءَ 265 درسد گیش 1900 ارب کلدار ءِ وام زرتگ۔ کسانیں بیپار ءِ واستہ کیش فلو ءِ سرا مبنی وام ءِ سرا عمل نہ بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءِ دمگ تھانہ منظور شہید ایریا ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردماں دکان ءِ تہا تیرگواری کنان ءَ یک مردمے کشتگ۔ کشگ بوتگیں مردم ءِ پجار شیر محمد ءَ چہ بوتگ، لاش سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، اگاں لین ءِ نہاد ءَ کمی نہ بیت گڑا ما تیوگیں ملک ءَ تحریک بندات کنیں۔ منصورہ ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ اے ہم گوشتگ، مئے زہرشانی ءِ سبب ءَ حکومت ءَ آئی پی پیز ءَ گوں مذاکرات کتگ، چرشی ءَ پد حکومت ءَ 1.5 ارب کلدار ءِ فائدگ بیتگ۔ آئی پی پیز ءِ جیڑہ 994 ءَ چہ چلگ ءَ اِنت۔ حافظ نعیم الرحمان ءَ جست چست کتگ ءُ گوشتگ کہ مزن وزیر پسہ بہ داں کہ اسٹاک ایکسچینج ءِ انڈیکس برز روگ ءَ ابید تیل ءِ نہاد ارزان پرچا نہ بوتگ اَنت۔ لکی مروت ءِ دمگ ملنگ اڈہ ءِ نزیک ءَ سی ٹی ڈی ءُ پولیس ءِ ہمگرنچیں کاروائی ءَ کالعدم ٹی ٹی پی ءِ سئے ناشرکار جنگ بیتگ اَنت۔ پولیس ءِ ردا چیریں ہال ءِ سرا ناشرکارانی موجودگی ءِ سرا سی ٹی ڈی ءُ پولیس ءَ ہمگرنچیں کاروائی کتگ۔ جھڑپ ءِ نیام ءَ سئے ناشرکار ہلاک بیتگ اَنت۔ ہلاک بوتگیں ناشرکارانی پجار شفیع، فدا الرحمان ءُ مجاہد ءِ نام ءَ چہ بیتگ۔ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، اگاں حکومت ءِ کرا واقعی اختیار ہست اِنت گڑا بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند بہ کنائیں۔ اسلام آباد ءِ جوڈیشل کمپلیکس ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، مذاکرات ءِ درگت ءَ سئے لوٹ اَنت، 9 مئی، 26 نومبر ءِ جوڈیشل کمیشن ءُ کارندہانی رہائی۔ پی ٹی I رہشون ءَ گوشتگ، بانی پی ٹی I ءَ گند ءُ نند ءِ گوشتگ، مارا گوشگ بوتگ کہ گند ءُ نند کنائینگ جیل مینول ءَ ہوار نہ اِنت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوں امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ الوداعی گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ بنجاہی سیکرٹری داخلہ خرم علی آغا ءُ امریکی ڈپٹی ہیڈ آف مشن نیٹلی بیکر ہم اے موہ ءَ موجود بوتگ۔ گند ءُ نند ءَ وت ماں وتی دلچسپی امور ءُ پاک امریکہ سیادیانی سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ محسن نقوی ءَ پاک امریکہ سیادی ءِ گیش کنگ ءِ واستہ امریکی سفیر ڈونلڈ بلوم ءِ ہزمت ساڑتگ اَنت ءُ آئی ءِ واستہ نیکیں واہش پدر کتگ۔